السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ کیا حال ہے؟ ٹھیک ہے وے، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے وے۔ یار، میں ووٹ مہردا پیاں تے ووٹ میکوں ݙیوا لازمی، جتھوں آن میکوں ووٹ کروا ݙے بس۔ میں ہݨ اے لنک بھیجنا پیا۔ لنک بھیج، جلدی جلدی بھیج، میکوں ووٹ ݙے بس۔ اچھا، ہک بابا ہے، ہاں۔ جادو کریندے، آٹومیٹک ووٹ ودھے وے۔ پر میکوں ہݨ گھن ڄل، میں شرط لئی وینداں تے میں ہردا پیاں تے کم خراب ہے میرا۔ ٹینشن نہ کر، آپ 1000، 2000 ووٹ بابا کروا ݙیسے۔ بس ڄل ول، ڄل۔ ٹھیک ہے، آ ڄلو۔ بکھے مر ڳئے اڄ۔ ہیں؟ بابا سئیں، کوئی امدا پئے۔ کتھوں امدا پئے؟ امدا۔ ہاں، چلو۔ حق ہو، حق ہو، حق ہو، حق ہو، حق ہو، ہو۔ حق۔ ڄل گھن ڄل کاکا میکوں۔ الیکشن ماریا ویندا تے میکوں کم خراب تھیا۔ السلام علیکم بابا سئیں۔ وعلیکم السلام بچہ، وعلیکم السلام بچہ۔ آؤ سئیں۔ بابے دے دیرے تے کیویں آ ڳیو؟ بابے دے دیرے تے ایں سانگے آئے، اساں الیکشن اٹھے پئے تے میں اٹھیا پیاں تے ہردا میں۔ ایں میکوں آکھی تے بابا سئیں ٻیٹھے تے ہک پھوکا مریندے تے ووٹ ودھے ویندن۔ بچہ، تے میکوں ووٹ جیتسیں توں، ووٹ جیتسیں۔ ووٹ میکوں جتواؤ تے تہاکوں میں ایہو کریساں۔ او انہیں واٹس ایپ والیں دا مکالا تھیوے، جتھوں کہ ݙیکھو او لنک سٹی کھڑن، جتھوں ݙیکھو واٹس ایپ تاں ساکوں کھولݨ ہی نہیں ݙیندے۔ یار ہݨ بس آخری دفعہ میکوں جتواؤ چا بابا جی، بس بابا سئیں، مہربانی کرو، اے ووٹ جتواؤ چا۔ چلو، چلو بچہ، بچہ جتوینا، 5000 روپیہ گھنساں، 5000 روپیہ۔ 5000 کیا تہاکوں بابا سئیں، 10000 روپیہ، 10000 روپیہ۔ انشاءاللہ پھوکا مرینا پیاں۔ بچہ کم تھی ویسی۔ تھی ویسی سئیں بابا سئیں۔ بچہ کم تھی ویسی۔ تساں گھر پڄو۔ 9:30 وڄے رات the time ہے بابا جی۔ بچہ توں گھر پڄ، کم تھی ویسی۔ 6 تھی ڳئے، باقی رہندے پن 3 گھنٹے ساݙے۔ بابا۔ ٹھیک ہے بابا۔ اندر مندر پھوک لڳ، اندر مندر پھوک لڳ، اندر مندر پھوک لڳ، اندر مندر پھوک لڳ۔ 5000 دی لیڈ آئی۔ ایݙوں ݙیکھو بابا جی۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، ݙیکھ ودھے پن۔ مبارکاں بابا سئیں۔ خیر نال، خیر نال، خیر نال۔ مبارکاں۔ دیسی بکرا ݙیوائے، دیسی بکرا۔ 9 وڄے دا میچ جیتسوں۔ انشاءاللہ توں جیتیا پئیں۔ جیتیا پئیں۔ بکرا پہنچو سے 9 وڄے یہی ٹائم۔ جیتیا پئیں۔ ٹھیک ہے بابا سئیں، ساکوں اجازت ݙیو۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے، دیسی بکرا بھلیں نہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جاؤ بچہ۔ دیہاڑی تاں لڳ پئی ہے۔ جی ہاں، جی ہاں۔ ولا ݙٹھا ویسی، کم تھیوے نہ تھیوے، دیسی بکرا تاں آ ڳیا۔ دیسی بکرا تاں آ ڳیا۔ ہاں، بابا ایویں رستہ گھدی ڄل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گوڈا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں تساں ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو اتے واسطے بݨائی ڳئی ہے، جیڑھے اڄ کل گروپیں دے وچ یعنی کہ کھنڈائی ودن، لنکاں بھیجی پن، جو واٹس ایپ دا کوئی ٹائم نہیں ݙیندے پئے ساکوں۔ اے مہربانی کرن، اے واٹس ایپ والی لنک جیڑھی ہے نا، اے بند کرن، ٹھیک ہے نا؟ اے کہیں کوں یعنی کہ نہ دو، یعنی کہ وائس کرݨ ݙیندن، نہ کجھ کرݨ ݙیندن۔ برائے مہربانی اے بند کیتا ونڄے، جے کم ٻہوں خراب ہے۔ اے ہیندے پچھوں ہک چھوکرا قتل تھیا ڳئے، ٹھیک ہے، جیندے کنے لنک آوے نا، او 15 تے کال کرے، اسے ٹائم او بندہ ڄاݨے تے اوندا کم ڄاݨے۔ باقی اے لہٰذا بند کرن، ٹھیک ہے، جیڑھی لنک والا سسٹم، ووٹیں والا چکر بݨیا ودے نا، اے بند کرن گودا، ٹھیک ہے۔ سارے چینل کوں سبسکرائب بھی کرنا ہے۔ فقیری منڈا 786۔